مصطفى مصطفى منبع للصفا سيد الأنبياء مشعل في الوفا كان في يطفيه لليتامى دفاع مصطفى مصطفى منبع للصفا مصطفى مصطفى منبع للصفا سيد الأنبياء مشعل في الوفا كان في يطفيه لليتامى دفاع مصطفى مصطفى منبع للصفا سيد الأنبياء مشعل في الوفا كان في يطفيه لليتامى دفاع مصطفى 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 حن قلبي له فاض شوقا إليه ليس أرجو سوى شربة من يدي ليس أرجو سوى شربة من يدي الصلاة عليه والسلام عليه مصطفى مصطفى منبع للصفا سيد الأنبياء مشعل في الوفا كان في يطفيه لليتامى دفاع کس کو آواز دے کس سے مانگے مدد امتی ہے شاہ بھیج دیجئے رسد امتی ہے شاہ بھیج دیجئے رسد دے رہے ہیں صدا مصطفیٰ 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 منبع للصفا سيد الأنبياء مشعل في الوفا كان في يطفيه لليتامى دفاع آفتوں میں گھرے ہم پریشان ہیں بے بسی چھا گئی غم کے طوفان ہے آفتوں میں گھرے ہم پریشان ہیں بے بسی چھا گئی غم کے طوفان ہے دم نکلنے لگا مصطفیٰ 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 منبع للصفا سيد الأنبياء مشعل في الوفا كان في يطفيه لليتامى دفاع جیسے یہ سارے کا سارا کلام ہم ڈیڈیکیٹ کر رہے ہیں اہلیان غزہ کو اور یہ شعر خاص طور پہ بے سہارا ہوئے دل شکستہ گئے ہم اے حبیب خدا دست بستہ گئے ہم اے حبیب خدا دست بستہ گئے ہم آپ ہی آسرا مصطفیٰ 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 منبع للصفا سيد الأنبياء مشعل في الوفا كان في يطفيه لليتامى دفاع لليتامى دفاع